اے وی ہن جناب چیک کرساں، ذائقہ چیک کرساں نا جی استاد جی۔ ہیں استاد جی؟ چیک کرساں؟ ہاں، ہاں۔ او کچھ ہور آیا تو خالی چیک کرساں۔ پلیٹساں کمے کی پلیٹساں۔ پلیٹو، پلیٹو۔ بہت بہت مبارکاں ہون تساں کی جناب۔ ماشاءاللہ چوتھی برانچ کھولی ہے۔ معیار ہے، ناں ہے۔ ماشاءاللہ اللہ پاک برکت پائے تساں کی۔ ہاں جی استاد جی، گڈی چھکو نا، چھکو نا، چلو نا، مکاؤ، جان دیو گڈی۔ پوٹھوار نا اپنا چینل ہے، اے مندرے نا چینل ہے، اے گجر خان آلیاں نا آ، اے پورے پاکستان نا آ، اے یورپ وچ جڑے باہر رہنے انہاں نا وی ہے۔ اے والا لڑنا پیا تساں؟ نہ، اے نہیں ہے۔ اے ٹھنڈا مٹھا۔ او اے نہیں، گلا خراب کرنا۔ اے والے مٹھے۔ اے بھی نہیں صحیح۔ اے بھی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو تے بیلیو، میں ہاں زعفران قریشی تے تساں پے تکنے ہو جیو پوٹھوار ٹی وی۔ کچھ ماڑی سنو تے کچھ اپنی بجاؤ۔ اچھا جی، اج آیا ترنول پھاٹک۔ اتھے ہے جی جناب افتتاح سمیع اللہ شنواری نا۔ پہلے انہاں نی ایک برانچ کھاریاں ہے، پھر جناب انہاں نی ایک برانچ گجر خان ہے تے ایک ڈی چوک۔ اے چوتھی برانچ ہے۔ اتھے نا جناب کوئی نظارے وی دساں تے رہسو ساڑے نال تے ماحول وی تکو جناب۔ لو جی، سمیع اللہ شنواری نا ویو کنو جناب، بڑا پیارا ویو ہے۔ لو جی، نظارے تکو جی، رنگ برنگے۔ بالکل شام نا ٹائم ہے تے بارش ہی جناب، ہلکی پھلکی، جھڑ بادل کوئی مکس ہی ہے کم، ماشاءاللہ جی۔ تے ساڑے نال جناب تکو نا سوشل میڈیا نے صدر اظہر خیام صاحب، ادھر تکو نا مشہور کیمرہ مین، ادھر تکو نا جناب، آہا، عدنان رائے صاحب، تساں ہی ناں دسی تے۔ کشمیر سٹوڈیو والے مشہور جناب۔ اے تکو ساڑے کول جناب سر جی، بہت بہت مبارکاں ہون تساں کی جناب۔ ماشاءاللہ چوتھی برانچ کھولی ہے، معیار ہے، ناں ہے، ماشاءاللہ اللہ پاک برکت پائے تساں کی۔ تے اج نا ولاگ وی تساں کی ماشاءاللہ پسند آسی۔ اے چھوٹو استاد جناب، ماہر فوٹوگرافر، استاد ہوراں نا، جٹ صاحب ہوراں نا شاگرد ہے جناب، گجر خان والے۔ ماشاءاللہ جی، اندروں ویو دساں، ہن کوئی لنگر وی پیا آسنا جناب، اے وی ہن جناب چیک کرساں، ذائقہ چیک کرساں نا جی استاد جی۔ ہیں استاد جی؟ چیک کرساں؟ ہاں، ہاں۔ او کچھ ہور آیا تو خالی چیک کرساں۔ پلیٹساں کمے کی پلیٹساں۔ پلیٹو، پلیٹو، پلیٹو پھر کمے۔ بسم اللہ کرو۔ ہاں۔ عدنان صاحب کیا منگوانے ہو پے؟ شوربا جی۔ کیا؟ شوربا بکرے والا۔ اے والا لڑنا پیا تساں؟ نہ، اے نہیں ہے۔ اے ٹھنڈا مٹھا۔ او اے نہیں، گلا خراب کرنا۔ اے والے مٹھے۔ اے بھی نہیں صحیح۔ اے بھی نہیں۔ پھر دوئے منگوائی ہے۔ اے استاد جی، تساں کی اے ٹھیک ہے؟ ہاں، ہاں۔ لت جی پئی ہونی۔ آنو جی، آنو استاد جی۔ اگے کچھ جائز گپ شپ مارنے آں جناب۔ تے راجہ جواد صاحب وی ساڑے کول ہے جی۔ السلام علیکم جناب۔ جناب دا اج تساں وی آئے ہو، ماشاءاللہ۔ اللہ شنواری اور بھائی ڈاکٹر باسط صاحب، انہاں نی چوتھی برانچ ہے اور میں سمجھا ظاہر ہے کامیابی ہے، ایک، دو، ترے اور چوتھی انہاں نی کامیاب، ترے برانچاں کامیاب جانیاں۔ پھر ایک تے ساڑے گجر خان ساڑے بالکل کلوز وچ موجود ہے۔ اچھا کھانا، اچھا سٹائل ہے، اچھا ماحول ہے، با اخلاق بندے۔ اصل یہ ہے ڈاکٹر صاحب ماشاءاللہ محبت کرنے والے، پیار کرنے والے، اور میں سمجھنا کہ گجر خان وی تو کوئی نہ کہ پیار اور محبت سب ملا۔ اللہ تعالیٰ اس کی بھی کامیابیاں عطا فرمائے۔ بہت شکریہ۔ نال تساں آئے ہو، زعفران صاحب، قریشی صاحب آئے، صدر صاحب جی، جیو گجر خان۔ جیو پوٹھوار جی۔ جیو پوٹھوار گجر خان آئے، اظہر صاحب، خیام صاحب آئے، ساڑے صدر راجہ عدنان صاحب، سارے مصروفیات چھوڑی گیا جائے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ السلام علیکم محترم، کیا حال ہے جناب؟ اچھا، اے دسو جناب، اس ہوٹل نے متعلق کچھ بانا چاہنے ہو؟ جی ماشاءاللہ، اے حاجی ہوراں نی، حاجی سمیع اللہ صاحب ہوراں نی ماشاءاللہ چوتھی کے پنجویں برانچ ہے۔ انہاں پہلا وی انشاءاللہ ہوٹل نی فیلڈ وچ کافی کامیابی سمیٹی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن جیڑی لوکیشن ہے انہاں نی، اے وی بہت اچھی ہے، تے امید ہے کہ انشاءاللہ کامیاب ہوگا۔ بہت شکریہ جی، بہت شکریہ جی۔ ماشاءاللہ جی، اللہ پاک برکتاں پائے۔ تے بھرپور طریقے نال افتتاح ہویا جی۔ تے باقی دسنے تساں۔ اے دیکھو جی، ماشاءاللہ، بڑا پیارا ہوٹل بنایا نے شنواری، بڑا پیارا ویو ہے جی۔ ہاں جی استاد جی، گڈی چھکو نا، چھکو نا، چلو نا، مکاؤ، جان دیو گڈی، جان دیو، اگوں ہٹو۔ مکاؤ جی، مکاؤ۔ گڈی جان دیو۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام۔ جناب، اج آئے ہو شنواری پر، تو کیا محسوس کرنے ہو، تو کیا آخنے ہو، چوتھی برانچ پئے کھولنے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر، بڑا مزہ آیا۔ ایک تے بڑی پیاری لوکیشن ہے، اس تو بعد جناب جیڑا بندہ، میں تے یقین نال کہنا کہ گجر خان جیڑا سٹیڈیم کول انہاں نا شنواری ہوٹل، اپنا ریسٹورنٹ ہے، اس تو اے نمبر لایا جاسی، کیونکہ ایک تے لوکیشن بڑی پیاری ہے، جگہ چنگی کھلی ہے۔ تے ماشاءاللہ نالے خاص کر کے جیڑے پشاور والی سائیڈ دے جیڑے لوگ رخ کرنے نا، او زیادہ تر او نہیں، اتھوں ہی ڈکا لاسن۔ اتھوں ہی ڈکا لاسن۔ اچھا، چلو اللہ کامیاب کرے جی، بہت شکریہ جی۔ ٹھیک ہے سنگیو بیلیو، ماشاءاللہ بڑا مزہ آیا اس ولاگ نا، بڑا ماشاءاللہ انجوائے کیتا۔ تے سمیع اللہ شنواری بڑی اچھی لوکیشن پر بنیا تے چوتھی برانچ ہے ماشاءاللہ۔ تے ساڑی دعا ہے اللہ پاک انہیں کامیاب کرے۔ تے جیو پٹھوار ٹی وی تکنے رہو انشاءاللہ نیکسٹ ویڈیو۔ تکنے رہو ہے۔ ہاں۔ اے اساں نا اپنا چینل ہے۔ پٹھوار نا۔ پٹھوار نا اپنا چینل ہے، اے مندرے نا چینل ہے، اے گجر خان آلیاں نا آ، اے پورے پاکستان نا آ، اے یورپ وچ جیڑے باہر رہنے انہاں نا وی ہے۔ ٹھیک ہے، بہت شکریہ جی، اللہ حافظ۔